سنڌ اسيمبلي اجلاس دوران P T I M P A Khurram Sher Zaman ۽ speaker Agha Siraj Durrani هڪ دفعو ٻيهر اٽڪي پيا ۽ معاملو ڌمڪين تائين پهچي ويو. اجلاس دوران Khurram Sher Zaman point of order تي ڳالهائڻ لاء اٿيو ته اسپيڪر کيس روڪي ڇڏيو، جنهن تي ٻنهي وچ ۾ منهن ماري ٿي پئي ۽ منهن ماري بعد مخالف ڌر پاران اجلاس جو بائيڪاٽ ڪيو ويو. ايني وي آپ بيٺ جائين اس ڪا پريوليج موشن هي آپ نهين بيٺين گي تو نهين بيٺي نهين بيٺي what is this every time you get up and you just dictate you always dictate I don't take dictation from you. Speaker Agha Siraj Durrani جو چوڻ هو ته ڪجهه ماڻهن کي هن کان تڪليف آهي پر ضمانت ٿي وڃڻ بعد هو انهن سان اسيمبلي جي گيٽ ٻاهران ملي وٺندو. هو ڪنهن جي به ڌمڪين کان ڊڄڻ وارو ناهي. I don't know Y ڪوئي مين ني تو ان ڪا ڪڇ نهين بگاڙا هي ان مين سي چند لوگ ايسي هين پتا نهين ڪيون ان ڪو تڪليف هي بند ڪر ڪي ان لوگون ني بٺايا هوا هي اور انشاء الله مين ني تو ڪل ڀي ان ڪو ڪها بلڪه آج ڀي مين ني ان ڪو ڪها ڪي جس دن ميري بيل هوگي اگر آپ ڪو بهت تڪليف هي ميري سي تو I can talk to you outside the assembly gate. All alone by myself I can come and whoever اور یہ ان کی عادت ہے 15 20 لوگ ايڪ ايڪ انسان ڪي اوپر اٽيڪ ڪر ليتي. سنڌ اسيمبلي ٻاهران ميڊيا سان ڳالهائيندي خرم شير زمان الزام هڻندي چيو ته اسپيڪر کيس سڌي ريت ڌمڪيون ڏنيون آهن جنهن جي خلاف هو ڪيس داخل ڪرائڻ جو اعلان ڪري ٿو. آپ ني جو الفاظ استعمال ڪيي هين اور آپ ني مجهي ڊائريڪٽلي ڪها هي ڪي مين اسيمبلي ڪي باهر ديک لونگا تمهين آپ ڪيا ڪهنا چاه رهي هين مجهي. آپ مجهي ڊرانا چاه رهي هين؟ آپ ني ڪيا مجهي جان سي مارني ڪي ڌمڪي the هي؟ اگر خدا نه خواسته مجهي ڪڇ هوا تو اس ڪي ذمه دار سنڌ اسيمبلي ڪي اسپيڪر آغا سراج دراني هونگي. انهون ني مجهي سنڌ اسيمبلي مين اپني اسپيڪر اپني سيٽ پي بيٺي هوئي يي ڌمڪي the هي ڪي مين تمهين ايوان ڪي باهر ديکونگا. آپ ڪو جتني ڌمڪيان ديني هي دين، مين آپ ڪي خلاف پوليس مين رپورٽ ڪرائونگا. ڪي آپ ني مجهي فلور آف the house ڌمڪي the هي ڪي مين اسيمبلي ڪي باهر تمهين جا ڪي ديکونگا. ان کان اڳ به هڪ ڀيرو خرم شير زمان ۽ اسپيڪر وچ ۾ سخت جملن جي ڏي وٺ کان پوء ان وقت جي پارلياماني وزير نثار کوڙي پاران سندس خلاف مذمتي رٿ آندي وئي هئي، جنهن بعد خرم شير زمان اسپيڪر کان ايوان ۾ معذرت به ڪئي هئي. ڪئميرا مين علي رضا زيدي سان گڏ Shabbir Lashari, Sindh T V news, Karachi.